أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى، ئىلتىپاتى ۋە ئېھسانى، ئىنايىتى بىلەن بىز دەرسىمىزنى بالاغەت ستىلىستىكا ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ، مۇشۇ ئىككىنچى توختاپ قالغانتۇق، ئىستىئارىنى بۆلۈش، نېمىگە بۆلۈش؟ ئەسلىيە ۋە تەبەئىيە دېگەن. تقسيم الاستعارة إلى أصلية وتبعية دېگەن. مۇشۇ كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. ئاللا مۇۋاپىق يەرگە كەلگەن، مۇۋاپىق كۆرگەن يەرگە قەدەر، ئىنشائاللا. الأمثلة. تقسيم الاستعارة إلى أصلية وتبعية. ئىستىئارىنى بۆلۈش ئەسلىيەگە ۋە تەبەئىيەگە. يۇقىرىدا بىر قاتار بىر ئىشارەت قىلىپ، ئازغىنا دەپ ئۆتكەنگە ئوخشاش، ئىستىئارە ئەسلىيە دېگەنلىكنىڭ ئۆزى، ئەگەر ئۇ ئىستىئارىلانغان، مەسىلەن، ئىستىئارە، يەنى ئىستىئارىلانغان كەلىمە پېئىل بولماي، ياكى پېئىلنىڭ مۇشتەق قاتارى بولماي، ئىسمۇل جامىد بولغان بولسا، ئىستىئارە ئەسلىيە بولماقچى. ئەگەر پېئىل ۋە پېئىلنىڭ مۇشتەققاتىل ئەشەرە بوپتۇ. پېئىل ۋە پېئىلنىڭ مۇشتەققاتىل ئەشەرە. ئۇ بولغان بولسا، ئۇ تەبەئىيە بولماقچى. ئۇنى يۇقىرىدا بىر قاتار دەپ كەتكەنتۇق، ما يەردە تەپسىلىي بايان قىلماقچى. الأمثلة دەيدۇ، مىساللار. قال المتنبي يصف قلما. مۇتەنەببى بىر قەلەمنى سۈپەتلەپ شۇنداق دەيدۇ، دەيدۇ. قانداق دېگەندە، يمج ظلاما في نهار لسانه ويفهم عمن قال ما ليس يسمع. يمج، ياندۇرۇۋاتىدۇ. ئۇ قەلەم قاپقارىنى. ياندۇرۇۋاتىدۇ قەلەم قاپقارىنى. نېمىدە؟ كۈندۈزدە ئۇ قەلەمنىڭ تىلى. ياندۇرۇۋاتىدۇ قاپقارىنى كۈندۈزدە ئۇ قەلەمنىڭ تىلى. قەلەمنىڭ تىلى بار-دە. مەسىلەن، گاڭبىنىڭ، قەدىم بۇرۇن گاڭبىنىڭكى. ويفهم عمن قال ما ليس يسمع. چۈشەندۈردى بۇ قەلەم. دېگەن ئادەمدىن ئاڭلىمىغان نەرسىنى، ما ليس يسمع، ئاڭلانمايدىغان نەرسىنى چۈشەندۈرىدۇ قەلەمگە شۇ. دېگەن ئادەمدىن پالان چۈشەندۈرىدۇ بۇ، يېزىپ ئوقۇپ ئوقۇغاندەك. ما ليس يسمع، ئاڭلانمايدىغان نەرسىنى ئۆزىنىچۇ بۇ چۈشەندۈرىدۇ. دېمەكچى، بۇ بەيتتا مەقسەت ئاشۇ، بۇ بەيتنىڭكى سەدرى ئاشۇ مەقسەت. يمج، شاھىت ئاشەدە. يمج ظلاما في نهار لسانه. مۇشۇنىڭدا. يمج دېگەنچۇ، يەنى يرج، يتمضمض دېگەندەك. مانا، مەسىلەن، ئاغزىغا سۇنى ئېلىپ، تەرەت جەريانىدا ئاغزىمىزنى مۇنداق بىر نېمە قىلىمىز يا، سۇنى ياندۇرۇپ بۇ قىلىمىز. ئاشۇنىڭغا ئوخشاش. ياندۇرۇۋاتىدۇ. ئۇ قاپقاراڭغۇنى، يەنى بۇنىڭدىن بىر سىياھنى دېمەكچى-دە، بۇنىڭدىن. ھىبرنى. ياندۇرۇۋاتىدۇ بىر سىيانى. سىياكى، حبرا كالظلام دېمەكچى-دە بۇنىڭدىن. يمج القلم حبرا مثل ظلام دېگەندەك. ياندۇرۇۋاتىدۇ ئۇ قەلەم بىر سىيانىكى، قاپقاراڭغۇغا ئوخشاش بىر سىيانى ياندۇرۇۋاتىدۇ. في نهار. ناھارغىكى، يەنى ئوپئوچۇق، يوپيورۇق بولغان نەرسىگىكى نېمىگە؟ يەنى بۇ يەردىكى في بەزى ئالامەتتىن كەلگەن ئىش بولۇپ قالىدۇ-دە. على ورقة بيضاء دېمەكچى-دە. ئاپئاق ۋاراقنىڭ ئۈستىگىچۇ بۇ نېمىنى، قاپقارا بىر سىيانى ياندۇرۇۋاتىدۇ دەيدۇ. نېمە ئۇ؟ قەلەمنىڭ تىلى. ياندۇرۇۋاتىدۇ. قاپقارا نېمىنى؟ سىيانى ئاپئاق ۋاراقنىڭ ئۈستىگە، في نهار دېگەنچۇ، يەنى ورقة بيضاء دېمەكچى. ئاپئاق ۋاراقنىڭ ئۈستىگە ئۇ قەلەمنىڭ تىلى ياندۇرۇۋاتىدۇ. بۇنىڭدا قانداق بولدى دېگەندە، مەنە يمج ظلاما حبرا. يەنى بۇ يەردە ھىبر نېمە بولدى؟ ھىبر مۇشەببەھ بولدى. بىر سىياكى زالام، كېچىنىڭ قارىسىغا ئوخشاش بىر سىيا دېدى. مەن دېمەك، ھىبرنى كېچىنىڭ قاپقارىسىغا ئوخشاتتۇق. سىياھ، ھىبر يەنى مۇشەببەھ. زالامەنچۇ مۇشەببەھۇن بىھ. بۇنى دېمەك، جامىتنى، ئىسىم جامىتنى ئىسىم جامىتقىچۇ ئىستىئارىلەندى. ئۇ ۋاقىتتا يمج ظلاماًما؟ يمج ظلاماً. بۇ يەردە حىبر مۇشەببەھ بىھ. زالام مۇشەببەھۇن بىھ بولدى. مۇشەببەھۇن بىھ زىكىر قىلىندى بۇ يەردە. ئىستىئارە تەسرىھىيە دېمەكچى بۇ يەردە. بۇ يەردە جامىدتىن جامىدتىن ئىستىئارە ئېلىندى. ھىبردىن دالامدىن ئىستىئارە ئېلىندى. ئۇ ئىستىئارە تەسرىھىيە، ئەسلىيە. مانا مۇشۇنداق بولىدۇ دېمەكچى. في نهار، ناھار دېگەن شۇ بىر في ئەلا مەنىسىگە كەلگەن بولۇپ، على ورقة بيضاء. ئاپئاق قەغەز ئۈستىگە دەيدۇ. ئاپئاق قەغەز ئۈستىگە. بۇ يەردە نېمە بولدى؟ بۇ ناھار. يەنى بۇ يەردە ورقة البيضاء نىچۇ ناھارغا ئوخشاتتۇق. ئاق ۋاراقنى كۈپكۈندۈزگە، ئوچۇق يوپيورۇقلۇقتا بۇ ئاق ۋاراقنىچۇ كۈندۈزگە تەشبىھ قىلىندى. دېمەك، بۇ ورقة البيضاء نېمە بولدى؟ مۇشەببەھ بولدى. ناھارچۇ مۇشەببەھۇن بىھ بولدى. مانا مۇشەببەھۇن بىھ مەزكۇر. دېمەك، بۇ ئىستىئارە تەسرىھىيە دېمەكچى. يەنە بۇچۇ، بۇ ناھارمۇ نېمە؟ ئىسمۇل جامىد. ورقة البيضاء ئۇ ھەم ئىسمۇل جامىد. مۇشتەق پېئىل ۋە پېئىلنىڭكى مۇشتەققاتىل ئەشەرە ئەمەس بۇ. بۇنداق بولغاندىكىن بۇ تەبىئىي دېگىلى بولمايدۇ. ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە دەيمىز دەيدۇ. لسانه، بۇنىڭ قەرىنىسى بولدى-دە. بۇ دالامدىن مەقسەت ھەقىقىي قاراڭغۇلۇق ئەمەس، قاراڭغۇ ئوخشايدىغان سىياھ. ناھاردىن ھەقىقىي ناھار ئەمەس، ناھارغا ئوخشاش، كۈندۈزگە ئوخشاش ئاپئاق قەغەز دېگەننىڭ قەرىنىسى نېمە بولدى؟ لىسان بولدى. بولمىسا بۇ قەلەمنىڭ نېمىسى بولمايدۇ-دە، تىل بولمايدۇ. لسانه بۇنىڭ قەرىنىسى بولدى. خوش. ۋە دېدى، وقال يخاطب سيف الدولة. وقال يخاطب سيف الدولة. ۋە دېدى، مۇتەنەببى خىتاب قىلىدۇ سەيپىددەۋلىغا. سەيپىددەۋلىغا. نېمە دەپ؟ أحبك يا شمس الزمان وبدره، وإن لامني فيك السهى والفراقد دەپ. ياخشى كۆرىمەن سېنى، يا شەمسەززامان. ئەي زاماننىڭ كۈنى، ئەي زاماننىڭ تولۇن ئايى، 14 كۈنلۈك ئېيى سەن. ياخشى كۆرىمەن سېنى. ئەي زاماننىڭ كۈنى، ئۇ زاماننىڭكى تولۇن ئېيى. گەرچە، وإن لامني، ئەگەرچە مالامەت قىلغان بولسۇن ماڭا، سېنىڭ ھەققىڭدە سۇھا. سۇھا دېگەنچۇ، ھېلىقى ئاسماندىكى مانا شىمال قۇتۇپتا چىقىدىغان كىچىك يۇلتۇز. كۆرۈنمەيدىغان يۇلتۇز سۇھا. دېمەكچى، بۇنىڭدىن پارچە-پارچە كۆز كۆرۈنمەيدىغانلار، ئىنسانلار ماڭا مالامەت قىلسىمۇ، مەن سېنى ياخشى كۆرىمەن دەپ پادىشاھ ئالدىغا كەلگەندە مالامەت قىپتۇ-دە. وإن لامني فيك السهى والفراقد. پاراقىد بۇ، ماۋۇ سۇھا، شىمال تەرىپىدە يۈز بېرىدىغان، چىقىدىغان ئۇششاق يۇلتۇز بولغان بولسا، پاراقىد بۇ جەنۇب تەرىپىدە نېمە بولىدىغان، جەنۇب تەرىپىدىن چىقىدىغان بىر خىل يۇلتۇزلار ئىكەن. بۇمۇ كۆرۈنمەيدىغان، ئۇزاقلىقتىن، مۇنداق بەك يىراقلىقتىن، يەر شارى بىلەن ئارا بەك يىراق بولسا كۆرۈنمەيدىكەن. دېمەكچى بولغىنىم، كۆز كۆرمەيدىغان بۇنداق پۇچۇق-پەرەندە ئىنسانلار ماڭا مالامەت قىلسىمۇ سېنىڭ ھەققىڭدە. ۋاي، نەبى سەنمۇ يېقىنلىشىپ كەتتىڭ دېگەن بولسىمۇ، مەن ئۇنىڭغا پەرۋا قىلماي، مەن سېنى ياخشى كۆرىمەن دەپتۇ. شەمسەززامان دەيدۇ، ئەي زاماننىڭ كۈنى دېگەندەك. بۇ يەردە نېمە بولدى دېگەندە، بۇ سەيپىددەۋلە مەمدۇھ. سەيپىددەۋلە نېمە بولدى؟ مۇشەببەھ. بۇ ئادەمنى زاماننىڭ كۈنىگە تەشبىھ قىلدى. مۇشەببەھ بىھ مەزكۇر دېمەكچى. ئىستىئارە تەسرىھىيە دېمەكچى بۇنىڭ. بۇنىڭدا يەنە ئىككىلىسىچۇ، مۇشەببەھ ھەم شۇنداق سەيپىددەۋلە. شەمسۇززامانى ھەم ۋە بەدرۇززامانى ھەم، بەدرەھۇ. ئۇ ھەم ئىككىلىسى نېمە؟ ئىسمۇل جامىد. دېمەكچى، بۇنىڭدا ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە دېمەكچى. وإن لامني فيك السهى والفراقد. ئەگەرچە مالامەت قىلسۇن ماڭا سېنىڭ ھەققىڭدە سۇھا. كىچىك يۇلتۇز. بۇنىڭدىمۇچۇ، بۇنىڭدا ئۇششاق پارچە-پارچە ئىنسانلار، مەسىلەن، رەجۇلۇن ھەقىر ياكى رىجالۇ سۇفەھا، ئەقىلسىز ئادەملەر. بۇ نېمە بولدى؟ مۇشەببەھ. سۇھاچۇ مۇشەببەھۇن بىھ. يەنى رىجالۇ سۇفەھا مۇشەببەھ مەھزۇپ بولدى. سۇھا مۇشەببەھۇن بىھ مەزكۇر. مۇشەببەھ مەھزۇپ، رىجال سۇپاھا ياكى پەتتانۇن، ئەپپاكۇن، پىتنىخورلار، مۇپتەرۇنلار، گەپ تاپىدىغانلار. بۇ نېمە بولدى؟ مۇشەببەھ. ئەس-سۇئاچۇ مۇشەببەھۇن بىھ. بۇ مۇشەببەھ مەھزۇف، مۇشەببەھ بىھ مەزكۇر. ئىستىئارە تەسرىھىيە دېمەكچى دەيدۇ بۇمۇ. بۇ يەنە نېمە بولدى دېگەندە، يەنە بۇ ئەسلىيە، ئىسمى جامىت بولغاچقا. مۇشەببەھمۇ ۋە مۇشەببەھۇن بىھمۇ ھەر ئىككىلىسى ئىسم جامىت بولغاچقا، بۇ ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە. پاراقىت بۇمۇ شۇنداق. پاراقىت بۇمۇ جەنۇبتىن چىقىدىغان، جەنۇب تەرەپتىن چىقىدىغان، ئاسماندا كۆرۈلىدىغان، نېمە، ئاسمان چىقىدىغان، ناھايىتى بەك ئاجىز كۆرۈلىدىغان، كۆرۈلەر كۆرۈلمەستىن مانداق بىر يۇلتۇزلار. بۇنى مۇشۇنداق، بۇنى پاچىپەرەت ئىنسانلار دېمەكچى، توختىكەن. بۇنىڭدىمۇ مۇشەببەھ مەھزۇپ. مانا بۇ رىجال ئەففاق، رىجال سۇپاھا، بۇلار مۇشەببەھ. پاراقىت مۇشەببەھۇن بىھ، بۇ مەزكۇر بولدى. ئىستىئارە تەسرىھى بولدى، ئىسم جامىت بولدى، ئەسلى بولدى. وقال المعري في الرثاء، ۋە مەئەررى دېدىكى، نېمە دەپ، بىر مەرسىيەدە بىرسىگە. نېمە دەپ؟ فتى عشقته البابلية حقبة فلم يشفها منه برشف ولا لسم. بىر يىگىتكە ئاشىق قويدى بۇ يىگىتنى. بىر ئاشىق قويدى بۇ يىگىتنى. ئەل بابىلىيە. بابىلىيە دېگەن شۇ ئىراقنىڭ بابىل شەھىرىدە يېگىلگەن بىر ھاراق باركەن. بۇ بابىلىيە دېگەن شۇ خەمرۇن بابىلىيە دېمەكچى، قىزىل ھاراق دېگەندەك. قاراماينىڭ ھارىقى، يىمبيەننىڭ ھارىقى دېگەندەك، گۇچۇڭنىڭ دېگەندەك. ھازىر ئۇ گەپ بارمۇ يوق. فتى عشقته البابلية حقبة. ئاشىق بىر يىگىت ئاشىق قىلىپ قويدى ئۇ يىگىتنى ئەل بابىلىيە. يەنى ئەل خەمرەتۇل بابىلىيە. بىر بابىلغا، ئىراقنىڭكى شىمال تەرىپىدىكى ھازىرقى شۇ ئەربىل، كەركۇك، دۇھۇك، نەينەۋا دېگەن يەرلەر شۇ ھەممىسى بابىلىيە. ئەينى ۋاقىتتىكى نۇمرۇتنىڭكى شەھەرلىرى بار يەرلەر. بابىلىيە ھارىقى ئاشىق قىلىپ قويدى. بىر زامان، ھىقبە دېگەنچۇ بىر ئۇزۇن بىر زامان، 70-80 يىل، بىر ئەسىرگە يېقىن. ئەگەر ئەسىر بولسا 100 يىل، ئۇنىڭدىن تۆۋەن ھەممىسى ھىقبە. بىر ئۇزۇن زامان بۇنى ئاشىق قىلىپ قويدى. فلم يشفها منه. بۇ ئۇنىڭدىن شىپا تاپالمىدى بۇ يىگىت، ئۇ بابىلىيەدىن. ئۇنىڭدىن ۋەلا رەشپ بىلەن. رەشپ دېگەن ئۇ ھاراقنى مۇنداق شۈمۈرۈپ ئىچىش بىلەن. رەشپ، شۈمۈرۈپ ئىچىش. ۋەلا لەسم. لەسم دېگەن مۇنداق بىر نېمە بىلەن، مۇنداق بىر سۆيۈپ قويۇش بىلەن. ئۇنىڭ بىلەن ھەم شىپا تاپالمىدى، ۋەلا بۇنىڭغا ئېرىشەلمىدى، ۋەلا بۇنىڭغا ئېرىشەلمىدى. بۇ يىگىت ئۇزۇن مۇنداق مۇشۇنىڭ ئىشقىلىپ كەتتى، دەپتۇ. ھە. بۇنىڭدىن ئەمدى، بۇنىڭدىن بولغان نېمە، بۇ قايسى دېگەندە، فتى عشقته البابلية. ھە. فتى عشقته البابلية. نە، بۇ بابىلى نېمە بولمايدۇ. بابىلىغا ئوخشاش بىر ھاراق، بابىلىغا مەنسۇپ بىر ھاراق دېمەكچىدە بۇنىڭدىن. بۇمۇ مۇشەببەھ مەھزۇپ، مۇشەببەھ بىھ ئەل بابىلىيە مەزكۇر. بۇ ئىستىئارە تەسرىھىيە ۋە ئىسىم بولغانلىقى ئۈچۈن، جامىت بولغانلىقى ئۈچۈن ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە، ئەسلىيە دېمەكچى ئىدى. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون. مۇسا ئەلەيھىسسالامدىن بۇ غەزەپ توختىغان چاغدا، ئالدىدا بۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ تاختىلارنى، ئۇ تاختىلارنىڭ نۇسخىلىرىچۇ، ھۇدەن، بىر ھىدايەت بار ۋە رەھمەت بار. كىم ئۈچۈن؟ ئۆزلىرىنىڭ ئانداق بىر كىشىلەر ئۈچۈنكى، ئۇلار ئۆزلىرىنىڭ رەببىدىن قورقىدىغانلار ئۈچۈنچۇ بىر يول خەرىتىسى بار، رەھمەت بولغان. مۇشۇنداق بىر تاختىنىچۇ ئاچچىقى بېسىققاندىن كېيىن قولىغا ئالدى دەيدۇ. ھېلىقى نېمىدىن قايتىپ كېلىپ، ئۇ ھېلىقى ئىنىسى ھارۇن ئەلەيھىسسالامنىڭ گېپىگە كىرمەي، سامىرىدىن بولغان بىر شەخس موزاينى ياساپ، ئۇ بولغان چاغدا مۇسا ئەلەيھىسسالام بىراز بەردى، چېچىلغان يېرى بار-دە. سەن نېمە ئىش قىلدىڭ؟ بۇ قەۋم مۇشۇنداق ئازغۇن بولۇپ، مۇشۇ موزايغا چوقۇنۇپ كەتكەن قەدەر سەن ماڭۋاش بوش قىلدىڭمۇ، بۇنى غەپلەت قىلدىڭمۇ؟ دەپ بۇ ھېلىقى نېمىنىچۇ، بۇ تاختىلارنى ئېلىپ، ئېتىپ مۇنداق بىر ئىش باركەن-دە. شۇنداق بولۇپ، بۇ غەزۋە بىراز بېسىققاندىن كېيىن، بىراز ئۆزى كەيپىياتنى تۇراقلاشتۇرغاندىن كېيىن، ئەڭگە بۇ تاختىنى، بۇنى تەۋرات يېزىقلىق، بۇنىڭ نۇسخىسىدا نېمە بولغان، بۇ تاختىنى قولغا ئالدى. ۋەقەلىك مۇشۇ، بۇ بەك ئۇزۇن. ئەمما ولما سكت عن موسى الغضب. مۇسا ئەلەيھىسسالامدىن غەزەپ سۈكۈت قىلغان چاغدا، غەزەپ سۈكۈت قىلدى دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ يەردە سەكەتە دېگەن، ولما سكن. غەزەپ سۈكۈت قىلمايدۇ. غەزەپ بىراز پەسلەيدۇ. ياكى ولما سكن، ياكى ولما هدأ دېگەندەك، ئايەت بولغاچقا، ئايەتنىڭ ئەسلى مانا دېيەلمەيمىز-دە بۇ. قۇرئانى كەرىم بولغان ئەدەپ يۈزىسىدىن. ئەگەر قۇرئانى كەرىمدىن باشقا بولغان بولسا، بۇنىڭ ئەسلى مانداق دېيىشلىك بولاتتى. بۇ يەردە ئەگەر قۇرئانى كەرىمنىڭ باشقىسى بولغان بولسا، ولما سكت. بۇ يەردە ولما سكن، ولما هدأ، ئەسلى مانا دەيت، مۇنداقتى دېيەلەيتتۇق. يەنە شۇ قۇرئانى كەرىمنىڭ باشقا يەردە بولغان بولسا، بۇ سەكەتەنىڭ ئورنىچۇ سەكەنە ياكى ھەدەئە كەلگەن بولاتتى. دېمەك، بۇ يەردە قانداق بولدى دېگەندە، بۇ سەكەنەنى سەكەتەغا تەشبىھ قىلدى. سەكەنەنى سەكەتەغا ياكى سەكەنەنى، سەكەتەنى سەكەنەغا. ھە. ئۇ مۇسا ئەلەيھىسسالامدىن بىراز غەزەپ، بىراز پەسەيگەندىن كېيىن، بۇ يەردە سۈكۈتنىچۇ سەكەتەنى، سەكەتە مۇشەببەھ بولدى. سەكەنە مۇشەببەھۇن بىھ بولدى. بۇنىڭ لازىم بولغان غەزەپ قانۇن بىلەن زىكىر قىلىندى. مۇشەببەھ بىلەن بىللە تىلغا ئېلىندى، سەكەتە بىلەن. دېمەك، بۇ يەردە مۇشەببەھ مەزكۇر، ئۇسۇم سەكەتە. مۇشەببەھۇن بىھ مەھزۇپ، ئۇسۇم سەكەنە ياكى ھەدەئە ياكى تامئەنە دېگەندەك. مۇشەببەھ مەزكۇر، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ. ئۇ مۇشەببەھۇن بىھنىڭكى نېمىسى بولغان؟ لازىم بولغان غەزەپ. بۇ غەزەپ ھېلىقى مۇنداق بوشىشىپ قالدى، ساكىنلاشتى، ھۇدۇئ بولدى، ساكىن بولدى دېگىلى بولدى. مەسىلەن، غەزەپ بىراز پەسەيدى دېگىلى بولدى. غەزەپ بۇ يەردە دېمەك سەكەتەنىڭ لازىمىسى. بۇ مۇشەببەھۇن بىھنىڭ لازىمىسى زىكىر قىلىندى بۇ يەردە. مۇشەببەھ بىلەن بۇ نېمە بولدى؟ ئىستىئارە مەكنىيە بولدى دېمەكچى. وقال المتنبي في وصف الأسد. مۇتەنەببى بىر يولۋاسنى سۈپەتلەش جەريانىدا شۇنداق دەيدۇ دەيدۇ. نېمە دەپتۇ؟ ورد إذا ورد البحيرة شاربا، ورد الفرات زئيره والنيل. يولۋاس، ورد. شۇ ۋەرد. بۇ يەردە يولۋاس دېمەكچى مانا. ۋەرد، قاچان كەلسە بۇ ۋەرد ئەل بۇھەيراغا، إذا ورد البحيرة دېگەنچۇ، سۇ ئىچىشكە كەلسە، سۇ ئىچىشقا، سۇنىڭ قېشىغا كەلسە، شاربا، ئىچكەن ھالدا بۇ سۇ ئىچمەك ئۈچۈن بىر كەلسە، ۋەرد. ورد الفرات. كېلىدۇ پۇرات دەرياسىغىمۇ ئۇ ۋەردنىڭكى ئاۋازى. ھە، قىلىپ تۇرغان يۈزىدىكى ناھايىتى قورقۇنچلۇق ئاۋازى. ۋە نىلغىمۇ كېلىدۇ. ئۇ يولۋاسنىڭ ئاۋازى، زەئىر دېگەن يولۋاسنىڭ ئاشۇ ھۆركىرىگەن بىر ئاۋازى. پۇرات دەرياسىغىمۇ كېلىدۇ، بىراق بۇ ئىراقتىكى دىجلە، پۇرات دېگەن بەغداد دەرياسىنىڭ ئوتتۇرىسىدىكى، بەغداد شەھىرىنىڭ ئوتتۇرىسىدىكى. پۇراتقىمۇ كېلىدۇ، بۇ يولۋاسنىڭچۇ ھۆركىرىگەن ئاۋازى ۋە مىسىردىكى نىلغىمۇ كېلىپ يېتىدۇ دەيدۇ. بۇنىڭدىن دېمەكچى، ۋەرەدە، بۇ كەلدى دېگىلى بولمايدۇ، بۇنىڭدا يەتتى، بۇنىڭ ئاۋازى يەتتى دېيىشكە بولىدۇ. بۇ ۋەرەدەنىچۇ، بۇ ئەسلىسى نېمە دېگەندە، بۇ ۋاسالا دېمەكچى دەيدۇ بۇنى. ۋاسالا. ۋەرەدەنى ۋاسالاغا. ياكى ۋاسالانى ۋەرەدەگە تەشبىھ قىلىدۇ. ھە، ۋەرەدەنى، ۋاسالانى ۋەرەدەگە. يەتتى يولۋاسنىڭ ئاۋازى دەيدىغان يەردە. ۋاسالا نېمە بولىدۇ ئۇنىڭدا؟ مۇشەببەھ. ۋەرەدە مۇشەببەھۇن بىھ. چۈنكى مۇشەببەھۇن بىھ. ۋاسال مۇشەببەھ، ۋەرەد مۇشەببەھۇن بىھ. پېئىلنى پېئىلدىن ھەم بۇ يەردە قانداق قىلىندى دېگەن ئىستىئارە ئېلىندى. بۇ يەردە مۇشەببەھمۇ پېئىل بولسا نېمە؟ ۋاسالا. مۇشەببەھۇن بىھ، ئۇمۇ پېئىل مۇشتەق بولسا ۋەرەدە. دېمەكچى، بۇ ئىستىئارە تەسرىھىيە ئەتتەبىئىيە بولدى دېمەكچى دەيدۇ. تەسرىھىيە بولۇشى مۇشەببەھۇن بىھ مەزكۇر. ۋەرەدە شۇ. مۇشەببەھ مەھزۇف بولسۇن ۋاسالا. ئۇنىڭ لازىمىسى نېمە دېگەن؟ زەئىرۇ. ئۇنىڭ ئاۋازى سۇ ئىچكىلى كەلدى دېگىلى بولمايدۇ. ئۇنىڭ ئاۋازى يەتتى دېمەكچى دەيدۇ. بۇ ۋەرەدەدىن، بۇ زەئىرۇ دېگەن قارىغاندا، بۇ ۋەرەدە ئۆز مەنىسى ئەمەسكەن. بۇ يەتتى دېگەن ئۇلاشتى، ئۇنىڭ ئاۋازى يەتتى، پۇرات نېلىغا يەتتى دېگەن مۇشۇ مەقسەتكەن دەپ مۇشۇنى چۈشىنىمىز دەيدۇ. دېمەك، بۇ ئىستىئارە تەسرىھىيە تەبىئىيە بولدى دەيدۇ. چۈنكى بۇ يەردە مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھ ھەر ئىككىلىسى نېمە بولدى بۇ يەردە؟ پېئىل بولغاچقا. ئەل-بەھسۇ. بۇ قانداق؟ البحث في الأبيات الثلاثة الأولى استعارات مكنية وتصريحية. ئەۋۋەلقى ئۈچ بەيتتە ئىستىئارە مەكنىيە ۋە ئىستىئارە تەسرىھىيە بار. ئەۋۋەلقى بەيتتە، مەسىلەن، البيت الأول شبه القلم وهو، بىر نەرسە چىقىۋالدى مەيدە. ئەۋۋەلقى بەيتتە، ففي البيت الأول شبه القلم وهو مرجع الضمير في لسانه بإنسان، ثم حذف المشبه به ورمز إليه بشيء من لوازمه وهو اللسان، فالاستعارة مكنية، وشبه المداد بالظلام بجامع السواد، واستعير اللفظ الدال على المشبه به للمشبه على سبيل الاستعارة التصريحية، وشبه الورق بالنهار بجامع البياض، ثم استعير اللفظ الدال على المشبه به للمشبه على سبيل الاستعارة التصريحية. ئەۋۋەلقى بەيتتە ئوخشىتىلدى قەلەمنى. ئۇ قەلەم بولسا ئاز زەمىر لسانه دىكى زەمىرنىڭ قايتىدىغان يېرى شۇ. يمج ظلاما في نهار لسانه دىكى ھۇنىڭ قايتىدىغان ئورنى ئاشۇ. نېمە؟ قەلەم. ئەم مۇش قەلەمنىڭ ئۆزىنى، ئوخشىتىلدى قەلەمنى، ئۇ قەلەم بولسۇن، زەمىرنىڭ مەرجەئى شۇ لسانه. نېمە ئوخشاتتى بۇنى؟ ئىنسانغا ئوخشاتتى. ئىنسانغا ئوخشاتتى. ئانىڭدىن كېيىن ھەزىپ قىلىندى مۇشەببەھۇن بىھنى. نېمىنى؟ ئەي ئىنساننى. مۇشەببەھۇن بىھنىكى بۇ ئىنساننى ھەزىپ قىلىندى. قەلەم مۇشەببەھ، ئىنسان مۇشەببەھۇن بىھ دېمەك. ئەم مۇشۇ مەھزۇپ بولغان مۇشەببەھۇن بىھچۇ، مۇشەببەھۇن بىھنىڭ لازىملىرىدىن بولغان بىر نەرسە ئىسپاتلاندىكى، ئالامەت قويۇلدىكى، ئۇسى لىسانتى دەيدۇ. يمج ظلاما في نهار لسانه دېگەن لىسان شۇتى. بۇ نېمىنىڭ ئالامىتى بۇ؟ ئىنساننىڭ ئالامىتى. ئىنساننىڭ لاۋازىملىرىدىن بۇ لىسان. ئەمما ئىستىئارە نېمە بولدى؟ مەكنىيە بولدى دەيدۇ. دېمەك، مۇشەببەھ مەزكۇر. نېمە بولسىمۇ قەلەم. مۇشەببەھۇن بىھ مەھزۇپ بولسىمۇ نېمە؟ ئىنسان. مۇشەببەھۇن بىھنىڭ لازىملىرى بولغان لىساننىچۇ؟ ئىنسان مۇشەببەھۇن بىھ، بۇنى ھەزىپ قىلدۇق. بۇنىڭ لازىم بولغان لىسان زىكىر قىلىندى. ئۇنىڭغا ئالامەت قويۇلدى. بۇ ئىستىئارە مەكنىيە قائىدىسى شۇ تەنە. ئىستىئارە مەنى مەكنىيە بولدى. ۋە ئەمدى تۆۋەندە ئەمدى نېمىچۇ؟ ۋە ئوخشىتىلدى بىر سىياھنى، سىياھنى بىر قاراڭغۇلۇققا ئوخشاتتى. شائىر ئوخشاتىپ بۇ يەردە مىدادنى، يەنى ھىبىرنى، بىر سىياھنى قاراڭغۇلۇققا ئوخشاتتى. ۋەجھى شەبەھ نېمە دېسە، بىجامىئ سەۋادى. قاپقاراڭ، ئىككىسى قارا دېگەن بىر ۋەجھى شەبەھ، جەمئىي قوشۇلغان. سىياھمۇ قارا، كېچىنىڭ قارىسى ئۇمۇ بىر قارا. مىدادنىچۇ زىلامغا ئوخشاتتى. دېمەك، بۇ يەردە مۇشەببەھۇن بىھ، نېمە، مۇشەببەھ مەھزۇپ بولدى. يەنە مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدىكى، زالام مەزكۇر بولدى. زالام مەزكۇر بولدى. ۋە شەبەھ ئىككىسىنىڭ ئارىسى قاراڭغۇ ئوخشىشى. ئەمما مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەپزنىڭ ئۆزىنى مۇشەببەھ ئۈچۈنچۇ ئىستىئارە ئېلىندى. مۇشەببەھۇن بى لەپزىنى، ئۇقتۇرغان بىر لەپزىنى مۇشەببەھ ئۈچۈن ئىستىئارىدىكى مۇشەببەھنى يوق قىلىپ، مۇشەببەھۇن بىھنى ئۆتنە ئېلىندى بۇ يەردە. مۇشەببەھۇن بى مەزكۇرۇل دېمەك. قايسى ئۇ؟ زىلام. ھەبر مۇشەببەھ، بۇنىڭ ئورنىغا زىلام ئۆتنە ئېلىندى. ئىستىئارە تەسرىھىيە تەرىقىدە. ئىستىئارە تەسرىھىيگە بىنائەن. مۇشەببەھ مەھزۇپ، مۇشەببەھ بى مەزكۇر بولغاچقا. بۇ يەنە ئىسىم جامىت بولغاچقا، ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە دېمەكچى دەيدۇ. وشبه الورق بالنهار. بىر بەيتنىڭ ئۆزىدە نەچچە ئۈچ نېمە بار، ئىستىئارە بار دېمەكچى-دە. ئوخشىتىلدى ۋەرەقنى كۈپكۈندۈزگە. ئەنە في نهار دېگەن شۇ. مەسىلەن، على ورق بيضاء في نهار دېمەكچى-دە، كالنهار دېگەندەك. كالنهار دېمەكچى. ئوخشىتىلدى ۋەرەقنى بىر كۈندۈزگە. دېمەك، ۋەرەق مۇشەببەھ، كۈندۈزچۇ مۇشەببەھۇن بى. ئىككىسىنىڭ ئارىسىدا ۋەجھى شەبەھ، جامىل مۇشتەرەك نېمە؟ بەياز. ۋەرەقمۇ ئاق، كۈندۈزمۇ ئاق. ئانىڭدىن كېيىن بۇ مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەپزىنىچۇ ئۆتنە ئېلىپ، مۇشەببەھكە ئۆتنە ئىستىئارە قىلدۇق. ئۇ بولسىمۇ قايسى؟ مەسىلەن، ناھار. ناھار بۇ مۇشەببەھنى ئۆزى ئۇقتۇرتتىكى، ئاشۇ ۋەرەقنى ئۇقتۇرتتى. ناھار زىكىر قىلىندىكى، مۇشەببەھۇن بى زىكىر قىلىندى. ۋەرەق، ورقة البيضاء، مۇشەببەھ مەھزۇپ بولدى. بۇ ئىستىئارە تەسرىھىيە ئەسلى بولدى دەيدۇ. بۇمۇ نېمە بولغاچقا، جامىت بولغاچقا. خوش، ئىككىنچى بەيتتە. وفي البيت الثاني شبه سيف الدولة ياكى شبه سيف الدولة مرة بالشمس ومرة بالبدر بجامع الرفعة والظهور. ئىككىنچى بەيتچۇ، ئوخشىتىلدى سەيپۇددەۋلىنى. ئەي مۇتەنەببى ياكى ئوخشاتتى ئۇ ئوخشاتتى ئەي مۇتەنەببى سەيپۇددەۋلىنى ئىككىنچى بەيتتە بىر قېتىم كۈنگە، يەنە بىر قېتىم تولۇن ئايغا. ماقام مەنسەپنىڭكى ناھايىتى يۈكسەك، ئۈستۈن بولۇش دېگەن ۋەجھى شەبەھ بىلەن ۋە ئىككىسىنىڭكى ھەم شۇنداق پۈتۈن ھەممە مەخلۇقاتلارغا كۆرۈنۈش، زۇھۇر دېگەن ۋەجھى شەبەھ بىلەن. سەيپۇددەۋلىنى ھەممە ئادەم بىلىدۇ، 770 ئارىلىقتا ئاي، كۈن، ھەممە ئادەم دۇنيانىڭ يەتتە قىتئەلىرى ھەممىسى كۆرۈنگەندەك، سەيپۇددەۋلىنى ھەممە يەتتە قىتئەدە ھەممە ئادەم بىلىدۇ دېگەن ئوخشاش. رىفئە ۋە زۇھۇر دېگەن جامى بىلەنچۇ، بۇ سەيپۇددەۋلىنى بىر قېتىم كۈنگە ۋە بىر قېتىم تولۇن ئايغا ئوخشاتتى بۇ مۇتەنەببى. ئانىڭدىن كېيىن ئىستىئارە ئېلىندى. نېمىنى؟ ثم استعير اللفظ الدال على المشبه به وهو الشمس والبلد، وهو الشمس والبدر، ھە، والبدر للمشبه على سبيل الاستعارة في الكلمتين. والبلد دەپ قويۇپ، والبدر بولسا كېرەك مانا. ئاندىن ئىستىئارە ئېلىندى. بۇ مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەپزى ئۇ شەمستى. شەمسنى، بۇ مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرىدىغان نېمىنى، سەيپۇددەۋلىنى ئۇقتۇرغان شەمسنى ئىستىئارە ئېلىندىكى، مۇشەببەھۇن بىھ زىكىر قىلىندى بۇ يەردە. نېمە دەپ؟ يا شمس الزمان وبدره دەپ. شەمس ۋە بەدر بۇنى ئىستىئارە ئېلىندى. نېمىگە؟ مۇشەببەھ ئۈچۈنكى، سەيپۇددەۋلە ئۈچۈن. مۇشەببەھ بى مەزكۇر، مۇشەببەھ مەھزۇپ. ئىستىئارە تەسرىھىيە يولىغا بىنائەن دەيدۇ. ھەر ئىككىلا كەلىمىدە. بدر الشمس ۋە بدر، شمس الزمان ياكى بدر الزمان. ئىككىلىسى شۇنداق دەيدۇ. ۋە بدره دېگەن. وشبه من دونه مرة بالسها ومرة بالنجوم بجامع الصغر والخفاء. ثم استعير اللفظ الدال على المشبه به وهو السها والفراقد المشبه على سبيل الاستعارة التصريحية في الكلمتين. ۋە ئوخشاتتى بۇ مۇتەنەببى. ئەم ئۇ نېمىدىن؟ ئۇ مۇتەنەببى، ئۇ سەيپۇددەۋلىدىن تۆۋەنرەك كىشىنىڭ ئۆزىنى بىر قاتار سۇھا دېگەن بىر چىقا چىقماس، كۆرە كۆرۈلمەس بىر يۇلتۇزغا ئوخشاتتى. ۋە بىر قاتار بىر يۇلتۇزغا ئوخشاتتى. نېمە بىلەن؟ بۇ ھەجمى كىچىك. ئۇ ئادەملەرمۇ، گەپ تاپقان ئادەملەرمۇ شۇنداق. وإن لامني فيك السها والفراقد دېگەن. ئۇ ئادەم كىچىك ئادەملەر. ئۇ سۇھا، پاراقىد، بۇ شۇنداق كۈن، ئاي، بۇ زۇھەل، مۇشتەرىگە قارىغاندا كىچىك يۇلتۇزلار، بۇ كۆز كۆرۈنە كۆرۈنمەيدىغان يۇلتۇزلار. بۇ ئادەملەر مۇنداق گەپ تاپقان ئادەم، مۇشۇ ئادەملەر دەپ، بۇ سەيپۇددەۋلىدىن تۆۋەن ئادەملەرنى شۇ سۇھاغا ۋە نۇجۇمغا ئوخشاتتى. ئانىڭدىن كېيىن ئۆتنە ئېلىندى. بۇ مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەۋزدىن ئۆتنە ئېلىندى. ئۇ بولسىمۇ قايسى؟ سۇھا ۋەل باراقىت. مۇشەببەھكى ئاشۇ چۈپرەمە ئەرزىمەس ئادەملەر. ئۇ مۇشەببەھ، سۇھا ۋەل باراقىت مۇشەببەھۇن بىھ. بۇنىڭدا مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى ئەنە. مۇشەببەھ، چۈپرەمە سۇپەھا، رىجال سۇپەھا ۋەل ئەپپاك مۇشەببەھ بولدى. بۇ مەھزۇپ بولدى. بۇنىڭ نېمىتى بۇ؟ ئۇنداق بولغاندا قانداق بولماقچى؟ ئىستىئارە تەسرىھى بولماقچى ئىدى. ئىستىئارە تەسرىھى بىلەن ئىككىلا كەلىمىدە ھەم مۇشۇنداق ئىستىئارە تەسرىھى بار دېمەكچى دەيدۇ. وفي البيت الثالث شبهت البابلية وهي الخمر بامرأة ثم حذف المشبه به ورمز إليه بشيء من لوازمه وهي عشيقته على سبيل الاستعارة المكنية. ئۈچىنچى بەيتتە ئوخشىتىلدى. بابىلىيەنى، ئۇ بابىلىيە ھاراقتى دەيدۇ. بابىلىيە بىر ھاراق، بۇنى بىر ئايالغا ئوخشاتتى. بىر يىگىت ئاشىق قىلىپ قويدى، بۇ يىگىتنى بابىلىيە دېگەن ھاراق. دېمەك، بۇنىڭدا بابىلىيە دېگەن بۇ ھاراقنىڭ ئۆزىنى نېمىگە تەشبىھ قىلدى؟ بىر ئايالغا. بۇ ئايال بارمۇ؟ يوق. مۇشەببەھ مەزكۇر، مەھزۇپ. بۇ بابىلىيە دېگەن بۇ ھاراقنى ئايالغا ئوخشاتتى. مۇشەببەھ بارمۇ؟ مۇشەببەھ بار. بولسۇن بابىلىيە. مۇشەببەھۇن بىھچۇ؟ ئۇ يوق، ئۇ ئايال. بابىلىيە دېگەن ھاراقنى ئايال تەشبىھ قىلدى مۇنىڭدا. مۇشەببەھ مەزكۇر، دېمەك، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ. ھەزىپ قىلىندى مۇشەببەھۇن بىھنىكى ئۇ ئايالنى. ۋە بۇنىڭغا بۇ مۇشەببەھۇن بىھچۇ ئەمدى ھەزىپ قىلىنىپ كەتكەن بىر نەرسە بولۇشى كېرەكتە، بۇنىڭ ئۇ ئېلىۋېتىلغانلىقى، ما يەردە ئەسلى بىر نەرسە باركەنتۇق، ئېلىنىپ كېتىپتىكەن دېگەن گەپ بىر، ئۇنىڭ بىر لازىم بىر ئالامەت بولۇشى كېرەك. ئۇنىڭ لازىملىرىدىن بولغان بىر نەرسىچۇ ئۇنىڭغا ئالامەت قىلدى. ئۇ بولسىمۇ ئەشىقەتھۇ. ئاشىق بولۇپ قالدى. ئۇ يىگىت، ئۇ نېمە؟ ئەشىقەتھۇ. ئۇ يىگىتكە ئاشىق قىلىپ قويدى يىگىتنى بابىلىيە. ئەشىقەتھۇ دېگەن نېمە؟ ئۇ ئاشۇ ئىمرائەنىڭكى لازىملىرى، ئايالنىڭ لازىملىرى. مۇشەببەھۇن بىھنىڭ لازىمى دېمەك. بۇ مۇشەببەھ مەزكۇر بولدى دېمەكچى، بابىلىيە. مۇشەببەھۇن بىھ مەھزۇپ بولدى، ئىمرائە. بۇنىڭ لازىمىسىكى، مۇشەببەھۇن بىھنىڭ لازىمى ئەشىقەت مەزكۇر بولدى. ئۇنداق بولسا بولماقچى ئىستىئارە مەكنىيە بولماقچى ئىدى. ئىستىئارە مەكنىيە بولدى دەيدۇ. وإذا رجعت إلى كل إجراء أجريناه للاستعارات السابقة رأيت أننا في التصريحية استعرنا اللفظ الدال على المشبه به للمشبه، وأننا لم نعمل عملا آخر، وأن الاستعارة تمت وانتهت بهذا العمل. ورأيت أننا في المكنية حذفنا المشبه به. وإذا تأملت ألفاظ الاستعارة السابقة رأيتها جامدة غير مشتقة، ويسمى هذا النوع من الاستعارة بالاستعارة الأصلية. مەيەردە ئەمدى يېڭى بىر مەزمۇنغا ئىشارەت قىلىۋاتىدۇ. يۇقىرىقى ئىجرائات، يۇقىرىقى تەھقىقات، تەتبىقاتنىڭ ھەممىسىگە بىر مۇراجىئە قىلساڭ، وإذا رجعت إلى كل إجراء أجريناه، بىز يۇقىرىدا ئىجرا قىلغان ئىجرائات ھەممىسىگە بىر قاتار قاراپ چىقساڭ، ئىجرا قىلدۇق بىز ئۇنى ھەممىنى، يۇقىرىقى ئىستىئارە ئۈستىدە ئىجرا قىلىپ كەلدۇق. ئىستىئارە تەسرىھىيە، مەكنىيە دېگەندەك. كۆردۈڭ سەن، ھەقىقەتەن بىز بۇ تەسرىھىيە ئۈستىدە كەلگىنى كۆردۈڭ. ئىستىئارە ئۆتنى ئالدۇق بىز. نېمىنى؟ مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەپزىنى ئۆتنى ئالدۇق مۇشەببەھ ئۈچۈن. دېمەك، تەسرىھىيە بولدى دېمەكچى. ۋە چوقۇم بىز باشقا ئىجرائاتنى قىلمىدۇق. ئىستىئارە تەسرىھىيەدە شۇنداق، لېكىن نېمىنى، باشقا ئىجرائات يوق. ھەم بۇنىڭ ئۆزىدە ما گەپ نېمە چىقتى دېگەن، وأننا لم نعمل عملا آخر دېگەندە، ئىستىئارە تەسرىھىيەدە باشقا ئىجرائات قىلمىدۇق دېگەننىڭ ئۆزىدە، ئىستىئارە مەكنىيە كەلگەندە، بۇنىڭ بىر ئىجرائات باركەن دېگەن چىقتى. ئۇ قايسى دېگەندە، مۇشۇ وأننا لم نعمل عملا آخر دېگەن گەپ قارىتا دېيىلىۋاتىدۇ ما گەپ. دېمەك، ئىستىئارە تەسرىھىيەدە پەقەتلا مۇشەببەھۇن بىھنى زىكىر قىلىش، مۇشەببەھنى مەھزۇپ قىلىش، ھەزىپ قىلىۋېتىش. بۇنىڭ ئۆزىدە ئىستىئارە تەسرىھىيە بىتتى. ئەگەر ئۇ جامىت بولغان بولسا، ئەسلىيە بولۇپ، ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە. ئەگەر ئۇ پېئىل مۇزارىنىڭ مۇشتەققاتى بولغان بولسا، مۇشتەققاتىل ئەشەرە بولغان بولسا بولىدۇ. ئۇ ئىستىئارە تەسرىھىيە تەبىئىي بولۇش بىلەن پۈتكەنتى. ئەمدى بۇنىڭ باشقا ئىجرائاتنى قىلمىدۇق. ئەمما ئۇ ئىجرائاتنى قاچان قىلىمىز دېگەندە، ئەگەر ئۇ ئىستىئارە تەسرىھىيە بولماي، مەكنىيە بوپتۇ. مەكنىيە بولغان بولسا، ئۇ مەكنىيە دېگەنلىك مۇشەببەھ مەزكۇر، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ ۋە بۇنىڭكى قەرىنىسى نېمىسى؟ مۇشەببەھۇن بىھنىڭ لازىمى مەزكۇر. لازىمى مەزكۇر. ما ھالەتنىڭ ئۆزىدە بۇ ئىستىئارە نېمە بولماقچى ئىدى؟ مەسىلەن، ئىستىئارە مەكنىيە بولماقچى ئىدى. ئەگەر مانىڭدا ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيىدە، يۇقىرى دېگەندەك، ما گەپ يەنە بىر قاتار چېچىلىپ كېتىپ قالدى. ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيەدە مۇشەببەھ بىھى مەزكۇر. مۇشەببەھ مەھزۇپ. ئەگەر جامىت بولغان بولسا، ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە. ئەگەر جامىت بولماي، پېئىل مۇشتەققات بولغان بولسا، ئىستىئارە تەسرىھىيە تەبىئىي بولماقچى. ئەگەر مۇشۇ ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيە بولماي، تەبىئىيە بوپتۇ. يەنى دېمەك، جامىت بولماي، پېئىل ۋە پېئىلنىڭ مۇشتەققاتلىرى بولغان بولسا، ئۇ ئۇنىڭ قەرىنىسى بىلەن بولغان بولسا، ئۇنىڭدا مەكنىيە تېپىلىدۇ. وأننا لم نعمل عملا آخر دېگەن شۇ. ئىستىئارە تەسرىھىيەدىچۇ باشقا بىر ئەمەلنى قىلمىدۇق، باشقا بىر ئەمەل چىقمىدى. ئەمما تەۋەندە بىز ئۇنى، باشقا بىر ئەمەلنى، باشقا بىر ئىستىئارىدىن بىرنى ئۈندۈرمەك تاپماقچىمىز دەيدۇ. قانداق دېگەندە، مانا، وأن الاستعارة تمت وانتهت بهذا العمل. چوقۇم ئىستىئارە بولۇنۇپ پۈتتى بۇ ئىشلار بىلەن. ورأيت أننا في المكنية حذفنا المشبه به. ۋە كۆردۈڭ سەن چوقۇم بىز مەكنىيە كەلگەندىچۇ مۇشەببەھ بىھىنى ھەزىپ قىلدۇق. مۇشەببەھ مەزكۇر، مۇشەببەھ بىھى مەھزۇپ، شۇنداق. ۋە قاچان ئويلىساڭ سەن يۇقىرىقى ئىستىئارە لەپزىنىڭ ھەممىنى ئويلىساڭ، بۇ جامىتكى غەيرىي مۇشتەق ئىكەنلىكىنى تاپتىڭ. شۇنى كۆردۈڭ. بۇ ئىستىئارىنى، بۇ تۈر ئىستىئارىدىن بولغان بۇ تۈرنى ئىستىئارە ئەسلىي دەپ ئاتىلىدۇ دەيدۇ. تەۋەندە ئەمدى يەنە بىر ئىستىئارە بار، ئىستىئارە تەبىئىيە. ئىستىئارە تەبىئىيە بولغاندا، ئىستىئارە تەبىئىيە ئەگەر ئۇ نېمە بولغان بولسا، ئىستىئارە تەبىئىي بولغان بولسىچۇ، ئۇ ئۇنىڭ قەرىنىسى بىلەن بولمىسا، ئۇنىڭ بىلەن ئىستىئارە مەكنىيە تۇغۇلىدۇ دەيدۇ. ئىستىئارە تەسرىھىيە تەبىئىيەدىن ئىستىئارە مەكنىيە تۇغۇلىدۇ. ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيەدە ئەمەس. ئىستىئارە تەسرىھىيە تەبىئىيە بولغان بولسا، ئۇنىڭچۇ، ئۇنىڭ قەرىنىسى بىلەن بولغان بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن ئىستىئارە مەكنىيە تۇغۇلىدۇ. شۇنىڭغا ئىشارەت قىلماقچى مانا. انظر إذن المثالين الأخيرين تجد بكل منهما استعارة تصريحية. قاراپ باق، ئاخىرقى ئىككى مىسالغا بۇ ۋاقىتتا ھەر بىر ئىككىسىنى، ئىككىسىنى ئىستىئارە تەسرىھ ئىكەنلىكىنى تاپىسەن. وفي إجرائها نقول شبه انتهاء الغضب بالسكوت. بۇنىڭ ئىككىسىچۇ، ولما سكتت موسى الغضب دېگەندە، ورد إذا ورد البحيرة شاربا ورد الفرات زئيره والنيل دېگەندە، بۇ ئىككى مىسال قاراپ باققىن. بۇ ئىككىسىدىن بولغان ھەر بىر ئىستىئارە تەسرىھنىڭ بارلىقىنى تاپىسەن. ھەم بۇنى ئىجرا قىلىشتا دەيمىزكى، ئوخشىتىلدى غەزەپنىڭكى تۈگىگەنلىكىنى سۈكۈتقە ئوخشىتىلدى. ناھايىتى نازۇك گەپ بار مەيدە. ئوخشىتىلدى. شبه انتهاء الغضب بالسكوت. غەزەپنىڭ ئاياغلاشقانلىقىنى، بىراز ساكىنلىشىپ، بىراز تىنچلانغانلىقنىڭ ئۆزىنىچۇ سۈكۈتقا، سەكەنەنى، يەنى سۈكۈننى سۈكۈتقا ئوخشاتتى. سۈكۈننىڭ ئۆزىنى، سۈكۈن، يەنى ئىنتىھائۇل غەزەب دېمەكچى بۇنى. بۇ سۈكۈتقا ئوخشاتتى. دېمەك، ولما سكت موسى دېگەنچۇ، ولما سكن عن موسى الغضب دېمەك، قۇرئان كەرىم بولغاندىكىن مانا بۇنداق ئۇسۇل دېيەلمەيمىز-دە ئەمدى. قۇرئان كەرىم باشقا بولسا دەيتتۇق. ئوخشىتىلدى بۇ يەردە غەزەپنىڭكى ئاياغلاشقانلىقىنى سۈكۈتقا ئوخشىتىلدى. دېمەك، ئىنتىھائۇل غەزەب، يەنى سۈكۈن مۇشەببەھ. السكوت مشبه به. ھەر ئىككىسىچۇ ھۇدۇ دېگەن جامى بار. بۇ ئادەم سۈكۈندىمۇ تىنچلىنىش، سۈكۈتتىمۇ تىنچلىنىش بار. ھەر بىردە بجامع الهدوء في كل، ھەر بىر ئىككىسىچۇ ھۇدۇ دېگەن جامى بار، ۋەجھى شەبەھ بار. ئانىڭدىن كېيىن ئىستىئارىلىندى مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەپزىكى ئۇسۇم سۈكۈتنى. نېمىدىن ئېلىندى؟ سۈكۈندىن. ئۇ مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەپزىنىڭكى ئۇسۇم سۈكۈنتى، ئۇنىچۇ مۇشەببەھ ئۈچۈن ئۆتنە ئېلىندى. ئۇ ئۇسۇمى ئىنتىھائۇل غەزەبتى. ئانىڭدىن كېيىن دېمەكچى بۇنىڭدىن بۇ سۈكۈتنى سۈكۈندىنچۇ ئۆتنە ئېلىندى. ئانىڭدىن كېيىن بۇ سۈكۈتتىن، بۇ ئانىڭغا ئىشتىقاق قىلىندى بۇ سۈكۈتتىن نېمىنى؟ ثم اشتق من السكوت بمعنى انتهاء الغضب سكت. ئانىڭدىن كېيىنچۇ بۇ غەزەپنىڭ ئاياغلاشقان، ئاياغلىشىش مەنىسى بىلەن بولغان سۈكۈتتىنچۇ سەكەتەنى ئىشتىقاق قىلىندى. سەكەتە نېمىگە؟ سۈكۈتقىچۇ تابىئىي بولدى، ئەگەشتى، شۇڭا ئىستىئارە تەبىئىيە دېيىشچۇ. بۇ سەكەتە بولسا ئىنتىھا مەنىسىلەردە دەيدۇ. دېمەك، ولما انتهى عن موسى الغضب. بۇ ئايەت بولغاچقا بۇنىڭدىن باشقا بىر تىل ئۇزارتالمايمىز. بۇنىڭدا دېمەك، سەكەت، سەكەتە مۇشەببە، ھەدەئە ياكى سەكەنە مۇشەببە، سەكەتە مۇشەببەھۇن بىھ. بۇ يەردە ھەدەئە ياكى سەكەنە، بۇ مۇشەببە مەھزۇپ، سەكەتە مۇشەببە بىھ مەزكۇر دېمەكچى-دە. غەزەب، بۇ نېمە بولدى؟ بۇ نېمىنىڭكى؟ بۇنىڭ قەرىنىسى بولدى. خوش. ئەم بۇنىڭدىن، مانىڭدىن يەنە بىر گەپ باركى، مەن يەردە ئىستىئارە تەسرىھىيە تەبىئىي بولغان چاغدا مەكنىيە دېمىز چىقىدۇ مانا شۇندا. مەسىلەن، ولما سكت عن موسى الغضب دېگەندە، بۇ يەردە غەزەب نېمە بولدى؟ غەزەب مۇشەببە. مۇشەببە مەزكۇر. الإنسان مشبه به. بۇ مەھزۇپ. بۇ مەھزۇپ. ئەم بۇ ئىنسان مەھزۇپ بولغانتى. بۇ ئىنساننىڭكى مەھزۇپ بولغان مۇشەببەھۇن بىھنىڭ لازىمىسى نېمىتى؟ سەكەتە. دېمەك، مۇشەببە مەزكۇر بولۇپ، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ بولسا، مۇشەببە مەزكۇر بولۇپ، مۇشەببەھۇن بىھ مەزكۇر، مۇشەببە مەزكۇر بولۇپ، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ بولسا، ئىستىئارە مەكنىيە بولماقچى. بۇنىڭ ئۈچۈن بۇ مۇشەببەھۇن بىھنىڭ لازىمىسى قايسى دېگەندە، سەكەتە شۇ. بۇنىڭكى لازىم مەنىسى، ئۇ غەزەپنىڭكى سۈپىتى ئەمەس، سۈكۈت دېگەن. ئىنساننىڭكى سۈپىتى، لازىمىسى سەكەتە دېگەن. دېمەك، ما يەردە لما سكت موسى الغضب دېگەن يەردە بۇ ئىستىئارە تەبىئىيە بولغان. لما سكت. سەكەنەنى سەكەتەغا تەشبىھ قىلدۇق. سەكەنە مۇشەببەھ بولدى، سەكەتە مۇشەببەھۇن بىھ بولغان. مۇشەببەھۇن بىھ مەزكۇر. ئىستىئارە تەسرىھىيە بولدى. ئەمما ئەسلىيەمۇ، تەبىئىيەمۇ دېگەندە تەبىئىيكى بۇ تەبىئىيە. چۈنكى بۇ پېئىلنى پېئىلدىن ئىستىئارە ئېلىنغاندىن كېيىن. سەكەتەنى سەكەنەدىن ئىستىئارە ئېلىنغاندىن كېيىن پېئىل بولدى. ئىستىئارە، يەنى پېئىل ۋە پېئىلنىڭ مۇشتەققاتى بولغان بولسا، تەبىئىي بولماقچى ئىدى. ئەم بۇنىڭدىچۇ دېگەندە، بۇنىڭدا، مەسىلەن، بۇ ئىستىئارە تەسرىھىيە تەبىئىيە بولدى. مۇشۇ ئىستىئارە تەسرىھىيە تەبىئىينىڭ ئۆزى، ئىستىئارە تەسرىھىيە تەبىئىيەنىڭ ئۆزىدىكى ئاش قەرىنە، مەسىلەن، سەكەتە دېگەن مۇشۇ قەرىنە. ئەم مانىڭدىچۇ دېگەندە، ئىستىئارە مەكنىيە بولالايدۇ دەيدۇ. قايسى ئۇ قەرىنە؟ غەزەپتى. غەزەپ سەكەتەنىڭكى ئۆز مەنىسى ئەمەس، بۇ باشقا مەجاز مەنىدە كەلگەن ئۇقتۇراتتى غەزەپ. ئەل غەزەبۇ. ئەمما مۇشۇ قەرىنىنىڭ ئۆزىنى بىز مۇشەببەھ دەيدۇ. ئەل غەزەبۇ، مۇشەببەھ. ولما سكت عن موسى الغضب دېگەندىچۇ، غەزەپ نېمە؟ مۇشەببەھ. ئەل ئىنسان مۇشەببەھۇن بىھ. يەنى ئىنسان يوق، مۇشەببەھ بىھ يوق مانا. بۇ ئىنساننىڭكى مۇشەببەھۇن بىھنىڭ لازىمىسى بولغان سەكەتە مەزكۇر. بۇنداق بولغاندا قانداق بولاتتى؟ ئىستىئارە مەكنىيە بولاتتى. مۇشەببەھ مەزكۇر بولۇپ، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ بولسا ۋە ئۇ مۇشەببەھۇن بىھنىڭ لازىمى زىكىر قىلىنسا، ئۇنىڭغا رۇمۇز قىلىنسا، ئىشارەت قىلىنسا، مەكنىيە بولماقچى. ئەسلى بۇ مەكنىيە بولۇشتىن بۇرۇن ئىستىئارە تەسرىھىيە تەبىئىي. بۇ ئايەتتە ھەم ئىستىئارە تەسرىھىيە تەبىئىيە بار، ھەم قەرىنىنىڭ بولغانلىقى ئېتىبارى بىلەن، ئەل قەرىنە بىلەن، ئەل غەزەبۇ دېگەن قەرىنە بىلەنچۇ ئىستىئارە مەكنىيە بار دەيدۇ. ئىككىسى بىراقلا بولمايدۇ. يا ئاۋۇ بولىدۇ، يا ماۋۇ بولىدۇ. بەلكىم جىق گەپ دېيىلىپ كېتىپ قاپ قالدى. بۇ بىراز چېچىلىپ كەتكەن بولۇشى مۇمكىن، ئەمما ناھايىتى نازۇك يەرلەر ماۋۇ. شۇڭا بەك دىققەت قىلساق. نېمە بولدى دېگەندە، وهو انتهى ثم اشتق بمعنى انتهى. وشبه ئەمدى. ماۋۇ ئاخىرقى بەيتتا مۇتەنەببىنىڭ يولۋاسنى سۈپەتلىگەن بەيتتا، وشبه وصول صوت الأسد إلى الفرات بورود الماء بجامع، أن كلا ينتهي إلى غاية، ثم استعير اللفظ الدال على المشبه به وهو الورود للمشبه، وهو وصول الصوت، ثم اشتق من الورود بمعنى وصول الصوت، ورد بمعنى وصل. ئوخشىلدى بۇ يولۋاسنىڭ ئاۋازىنىڭ پۇراتقا يەتكەنلىكىنى بىر نېمىگە، سۇنى ئىچىشقا يەتكەنلىككە ئوخشىلدى. بىر جامى بىلەن شۇنىڭ بىر ۋەجھى ئىككىسىنى جەمئىي قىلىش بىلەن. يولۋاسنىڭ ئاۋازىمۇ پۇراتقا يەتكەن بولسا، سۇنى ئىچىش ئۈچۈنمۇ پۇراتقا بارغانغا ئوخشاش. بۇ ئەشەدىكى ۋۇسۇل دېگەن ۋەجھى شەبەھ بىلەنچۇ، ھەر ئىككىلىسى پۇراتقا يېتىش مەسىلەن. مۇشۇ جامى بىلەن يولۋاسنىڭ ئاۋازىنىڭ پۇراتقا يېتىشىنىچۇ، سۇنى ئىچىش مەقسەتتە پۇراتقا كەلگەن بىر شەخسكە ئوخشىتىلدى. يولۋاسنىڭ ئاۋازىنىڭ ئىچىدە. بىر جامى بىلەن شۇنى جەمئىي قىلساڭ، چوقۇم ھەر بىر ئىككىلىسىچۇ بىر يەرگە يېتىدۇ، ئىككىلىسى پۇراتقا يېتىدۇ. بىر غايە، بولسىمۇ غايە نېمە؟ پۇراتقا يېتىش. يولۋاسنىڭ ئاۋازى شۇ يەرگە يېتىدۇ. سۇنى مەقسەت، سۇنى ئىچىش مەقسەت قىلغانلارمۇچۇ ئاشۇ يەرگە يېتىدۇ، مەسىلەن. بىر غايىگە يېتىش دېگەن جامى بىلەن. ئانىڭدىن كېيىن مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەپزى ئىستىئارە قىلىندىكى بولسۇن، ۋۇرۇد شۇ، ۋەرەدە دېگەن. قايسى؟ ۋەرەدەل پۇراتە زەئىرۇھۇ ۋەننىلە دېگەن. ۋۇرۇد شۇ. ئۇ ۋۇرۇد بولسا نېمە؟ مۇشەببەھتى. مۇشەببەھ. ئۇ نېمە؟ ئاندىن ئىستىئارىنىڭ لەپزىنى ئۇقتۇرغان، مۇشەببەھۇن بىھنى ئۇقتۇرغان لەپزى ئىستىئارىنىڭ بولسۇن ۋۇرۇدتى. ۋۇرۇد مۇشەببەھ بىھتى. مۇشەببەھ ئۈچۈن ئىستىئارە ئېلىندىكى مۇشەببەھ بولسۇنچۇ ۋۇسۇل ئىدى. ئاۋازنىڭ يېتىشى ئىدى. دېمەك، ۋەرەدە مەيدە مۇشەببەھۇن بىھ، ۋاسالەچۇ مۇشەببەھ. دېمەك، بۇ يەردە قانداق بولدى دېگەندە، مۇشەببەھ مەھزۇپ. مۇشەببەھ مەھزۇپكى ۋاسالە مەھزۇپ بولدى. ۋەرەدە مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى. بۇ نېمە بولدى ئىككىلىسى؟ پېئىل، پېئىل بولدى. پېئىل ۋە پېئىلنىڭ مۇشتەققاتلىرى بولسا ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە بولماقچى. بۇ مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولغاچقا تەسرىھىيە دېدۇق. پېئىل بولغاچقا بۇ نېمە دېدۇق؟ تەبىئىيە دېدۇق دەيدۇ. بۇ ئانىڭدىن ئىشتىقاق قىلىندى، تۈرلەندى. بۇ ۋۇرۇدتىنچۇ، ۋۇسۇل مەنىسىدىن بولغان ۋۇرۇدتىن ۋەرەدە دېگەن. بۇ ئاۋازنىڭ يېتىشى دېگەن بولغان مەنا بىلەن بولغان ۋۇرۇدتىن ۋەرەدەنى تۈرلىۋالدۇق. دېمەك، ۋەرەدە ۋۇرۇدقا تابىئ بولدى. شۇڭا ئىستىئارە تەبىئىيە دېيىشى شۇنداق. ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە دېيىش شۇنداق. ئۇ ۋەرەدە بولسۇن، ۋاسالا مەنىسى بىلەن كەلگەنتى دەيدۇ. ئەسلى ۋاسالا، ۋەرەدە دېدۇق. ۋاسالا دېگەن مۇشەببەھ بولدى، ھەزىپ قىلىۋاتتۇق. ۋەرەدە مۇشەببەھۇن بىھ بولدى، ئۇنى كەلتۈردۇق. ئىستىئارە تەسرىھىيە بولدى. مۇشتەق پېئىل بولغاچقا ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە دېدۇق. تەبىئىي دېيىشىمىز بۇ ۋەرەدە ۋۇرۇدتىن كەلگەن بولغاچقا. ۋۇسۇل مەنىسى بىلەن بولغان ۋۇرۇدتىن ئىشتىقاق قىلىنغان بولغاچقا دەيدۇ. فإذا أنت وازنت بين إجراء هاتين الاستعارتين وإجراء الاستعارات الأولى رأيت أن الإجراء هنا لا ينتهي. بىر نەرسە چىقىۋالدى، يەنە نېمە بولغىيدى ماۋۇ؟ قارا بىر نەرسە. بىر پەسكە چۈشۈرۈشكە مۇمكىن بولامدۇ يا؟ لا ينتهي. كۆرەلمەي قالدىم. رأيت أن الإجراء هنا لا ينتهي عند استعارة المشبه للمشبه به، عند استعارة المشبه به المشبه، كما انتهت في الاستعارة الأولى، بل يزيد عملا آخر، وهو اشتقاق كلمة من المشبه به، وأن ألفاظ الاستعارة هنا مشتقة لا جامدة، ويسمى هذا النوع من الاستعارة، ويسمى هذا النوع من الاستعارة بالاستعارة التبعية، لأن جريانها في المشتق كان تابعا لجريانها في المصدر. قاچان سەن مۇشۇ ئىككى ئىستىئارە ئارىلىقىدىكى ئىجرائات ئارىسىنى بىر جىڭلاپ باقساڭ، ۋازەنتە جىڭلاپ باقساڭ، سېلىشتۇرۇپ باقساڭ ۋە ئاۋۋالقى ئىستىئارىنىڭكى ئارىلىقىنى ئىجرا قىلىپ باقساڭ، بۇ ئىككى ئىستىئارە ئارىلىقىدىكى ئىجرائات بىلەن ئاۋۋالقى ئىستىئاراتلار ئارىسىدىكى ئىجرائاتلارنىڭ ئارىسىنى سېلىشتۇرۇپ باقساڭ، جىڭلاپ باقساڭ، كۆرىسەن چوقۇم بۇ يەردىكى بۇ ئىجرا بۇ نېمە بىلەن تۈگىمەيدۇ. تۈگىمەيدۇ. قانداق؟ مۇشەببەھۇن بىھنى مۇشەببەھكىچۇ ئۆتنە ئېلىشلارلا تۈگىمەيدۇ. لا ينتهي عند استعارة المشبه للمشبه. كما انتهى، قانداق يۇقىرى تۈگىگەندەك، ئىستىئارە تەسرىھىيە، ئەسلىيە تۈگىگەندەك، ئىستىئارە تەبئىيەدە تۈگىمەيدۇ. يەنى بۇ يەردىن باشقا ئىستىئارە كىنايە چىققان دېمەكچى دېگەندەك. بل يزيد عملا آخر، بەلكى باشقا بىر ئىشنى پەيدا قىلىپ قويدى بۇ. باشقا ئۇ ئىستىئارە تەبئىيەدىن، ئىستىئارە تەسرىھىيە تەبئىيەدىنچۇ، ئىستىئارە مەكنىيە دەپ بىر تۇغۇلىدۇ ئەيدە. ئاشۇنىڭ قەرىنىسى بىلەن بولغان بولسا. ئۇ بولسىمۇ نېمە دېگەندە، بىر مۇشەببەھۇن بىھتىن بولغان بىر كەلىمىنى، ئۇ يەنە بىر ئىش قايسى دېسە، وهو اشتقاق كلمة من المشبه به. مۇشەببەھۇن بىھتىن بىر كەلىمىنى ئىشتىقاق قىلىش. مۇشەببەھۇن بىھ بۇ يەردە، مەسىلەن، ولما سكت موسى الغضب. ولما سكت موسى الغضب دېگەندە، مەسىلەن، ئىستىئارە تەسرىھىيە، ئەسلى بولسا گەپ تۈگىگەن. خالاس، ئۇ يەر تۈگىگەن. ئەمما تەبئىيە بولغاندىچۇ دېگەندە، تەبئىيەدە، بۇ يەردە الغضب دېگەن، بۇ نېمە بولغان دېگەندە، سەكەتەنىڭكى لازىمىسى بولغان، قەرىنىسى بولغان. سەكەتەنىڭكى قەرىنىسى. ھەدەئە مۇشەببەھ، سەكەتە مۇشەببەھۇن بىھ. ھەدەئە بولغان ياكى سەكەنە بولغان مۇشەببەھ مەھزۇپ بولدى. سەكەتەچۇ مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولدى، ئىستىئارە تەسرىھىيە بولدى، پېئىل بولدى، تەبئىيە بولدى دېگەن. بۇنىڭ بۇ ئۆز مەنىسى بولماي، ئۆزىدىن باشقا مەنانى ئۇقتۇرۇش ئۈچۈن ئۇقتۇرغان قەرىنە نېمە دېگەندە، ئەل-غەزەبتى. غەزەب قەرىنە بولغان. ئەمما مۇشۇ قەرىنىنىڭ ئۆزىدىن بىر گەپ تۇغۇلدىكەن بۇ يەردە. ئەل-قەرىنە ئەل-غەزەب. غەزەب دېگەننىڭ ئۆزى، مەسىلەن، نېمە بولدى بۇ يەردە؟ بۇ مۇشەببەھ. بۇ غەزەب سۈكۈت قىلامدۇ؟ ياق، غەزەپكە ئوخشاش ئىنسان سۈكۈت قىلىدۇ. غەزەپكە ئوخشاش ئىنسان ساكىن بولىدۇ. بۇ يەردە غەزەب مۇشەببەھ. ئەل-ئىنسان مۇشەببەھۇن بىھ. غەزەبنى ئەيەردە ئىنسانغا ئوخشاتتى. ئىنسان مۇشەببەھۇن بىھ بولدى. ئەم بۇ ئىنسان بولغان مۇشەببەھۇن بىھ، مەھزۇپ بولغان ئىنساننىڭكى لازىمىسى بولغان سەكەتە زىكىر قىلىندى دەپ. ئىستىئارە مەكنىيە بولدى. دېمەك، بۇ قانداق ئىستىئارە تەسرىھىيە تەبئىيە بولغان بولسا، ئۇنىڭ قەرىنىسىنىڭ ئۆزىدىن ئىستىئارە مەكنىيەنىڭ ئۆزى تۇغۇلىدۇ دەيدۇ. ئەمما ئىستىئارە تەسرىھىيە ئەسلىيەدە ئۇ بولمايدۇ. ئۇنىڭ تۈگەيتتى مەسىلە. ۋە يەنە بىر ئىشنى پەيدا قىلىپ قويىدىكەن، ئاشۇ بل يزيد عملا آخر، وهو اشتقاق كلمة من المشبه به. ۋە چوقۇم ھەم ئىستىئارە دېگەن لەپزى بۇ يەردە مۇشتەق. ئۇنداق بولغاندىن كېيىن جامىت ئەمەس. بۇ يەردىن جامىت بولماي مۇشتەقلا بولغان بولسا، بۇ يەردىكىچۇ بۇ قەرىنە مۇشەببەھ بولغان بولۇپ، ئۇنىڭ مۇشەببەھ بىھ مەھزۇپ بولغان بولۇپ، ئۇ قەرىنىنىڭ ئۆزى ئىلگەركى، مەسىلەن، سەكەتە ئوخشاش، بۇ مۇشەببەھ بىھنىڭ لازىمىسى كىرىپ قالغان بولدى. مۇشەببەھ بىھنىڭ لازىمى مۇشەببەھ بىلەن بىللە زىكىر قىلىنغان بولۇپ، بۇ نەق ئىستىئارە بىل كىنايىنىڭ تەرىپىنىڭ ئۈستىگە كىرىپ قالدى. دېمەك، ئىستىئارە تەسرىھىيە تەبئىيە بولسا، ئۇنىڭ ئۆزىدىن قەرىنىنىڭ ئۆزىلا بولغان بولسا، ئۇنىڭ قەرىنىسى بىلەن ئىستىئارە تەسرىھىيە تەبئىيە بولۇپ بولغان بولسا، ئۇنىڭ قەرىنىسى بىلەن ئىستىئارە مەكنىيەنىڭ ئۆزى تۇغۇلىدۇ. ويسمى هذا النوع من الاستعارة بالاستعارة التبعية. بۇ ئىستىئارىنى ئىستىئارە تەبئىيە دەپ ئاتىلىدۇ. چۈنكى بۇنىڭ جەريانى مۇشتەق ھەممىسى. مۇشتەق ۋە مۇشتەققاتىل ئەشەرەدە ھەممىسى ئۆزىنىڭچۇ مەسدەرگە تابىئ بولغانلىقى جەھەتتىن. ارجع بنا ثانيا إلى المثالين الأخيرين لنتعلم منهما شيئا جديدا. بۇ يەردە بىزلەر ئىككىنچى، ئاخىرقى ئىككى مىسالغا قايتىپ كەلدى دەيدۇ. ئاخىرقى مىسال، يەنى شۇ ئايەت كەرىمە، ولما سكت عن موسى الغضب. يەنى شۇ ورد إذا ورد البحيرة شاربا ورد الفرات زائره والنيل دېگەن شۇ. بۇ ئىككى مىسالغا قايتىپ بىزلەر بىللە. ئۇنىڭ بىلەن يېڭى بىر نەرسىنى ئۆگىنىمىز. ئۇ ئەۋۋەلقى مىسالدىكى بولسىمۇ، ئەۋۋەلقى مىسالدىكى نەرسە، ئۇ بولسىمۇ، ولما سكت موسى الغضب. ئايەت كەرىمىدە. يجوز أن يشبه الغضب بإنسان. مەن ئەۋەتىڭ دېگەن گەپنى ئەمدى دېدىم، مەن دېگەن گەپنى بۇرۇن دەپ قاپتىمەن. يجوز أن يشبه الغضب بإنسان ثم يحذف المشبه به ويرمز إليه بشيء من لوازمه وهو سكت، فتكون في الغضب استعارة، فتكون في الغضب استعارة مكنية. وفي الثاني وهو ورد الفرات زائره، يجوز أن يشبه الزائر بحيوان، ثم يحذف ويرمز إليه بشيء من لوازمه وهو ورد، فيكون في زائره استعارة مكنية. وهكذا كل استعارة تبعية يصح أن يكون في قرينتها استعارة مكنية، غير أنه لا يجوز لك إجراء الاستعارة إلا في واحدة منهما، لا في كلتيهما معا. ھەتتا گەپنىڭ نەتىجىسى، ئومۇمىي كۈللىگى مۇشەدە. ئومۇمىي خۇلاسىسى. قايتقىن بىزلەن ئاخىرقى ئىككى مىسالغا ئىككىنچى قېتىم بىر قايتقىن. بىر قېتىم يۇقىرىدا دەپ بولدۇق. ئىككىنچى بىر قېتىم قايتقىن. بۇنىڭدا يېڭى بىر نەرسىنى ئۆگىنىمىز دەيدۇ. ئەۋۋەلقى مىسالدا بولسىمۇ، ولما سكت عن موسى الغضب دېدۇق. دۇرۇس، شۇنىڭغا ئوخشىلىغان بۇ غەدەپنى ئىنسانغا مانا. ولما سكت عن موسى الغضب. ئايەتىمىز بۇنى ما قائىدىگە كىرىشتىن بۇرۇن بۇنى ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە دېگەنتۇق. چۈنكى بۇ يەردە سەكەنە ھەزپ بولدى، مۇشەببە. سەكەتە مۇشەببەھۇن بىھى مەزكۇر بولدى دەپ ئىش تۈگىگەن، خالاس. ئەل غەدەب بۇنىڭ قەرىنىسى بولدى دەپ. مەنە ھەقىقەت توسۇلغان قەرىنە غەدەب بولغاچقا، بۇ يەردە سەكەنە ئۆز مەنىسىدە ئەمەس، ئەسلى بۇ سەكەتە ئۆز مەنىسىدە ئەمەس. ئەسلى سەكەنە دېگەن بولدى دەپ، ئەمدى ئايەت كەرىمنى باشقا مۇشۇنداق دەيتتۇق، راستلا مەندىكى بولمايدۇ. بۇ يەردە ئۇ ئىستىئارە تەسرىھىيە تەبىئە بولدى. چۈنكى تەبىئە دېيىشىمىز پېئىلنى پېئىلدىن، بۇ يەردە نېمە بولدى؟ ئىستىئارە ئېلىنغان بولغاچقا دەپ ئىستىئارە تەسرىھىيە تەبىئە دېگەن. ئەمما ئۇنىڭ دۇرۇس بۇ يەردە. شۇنىڭغا ئوخشىلىغان غەدەپنى، موسى الغضب، ولما سكت عن موسى الغضب دېگەن غەدەپنىڭ ئۆزىنى ئىنسانغا ئوخشىتىش، ئىنسانغا ئوخشىتىش دۇرۇس بولىدۇ. دېمەك، غەدەپ مۇشەببە. ئىنسانچۇ مۇشەببەھۇن بىھ. ئانىڭدىن كېيىن ھەزپ قىلىنىدۇ بۇ مۇشەببەھۇن بىھنىكى ئەل ئىنساننى. ئەي، غەدەپنى ئىنسانغا ئوخشاتقانتۇق. مەسىلەن، بۇ يەردە مۇشۇ ئىنساننى نېمە قىلىنىدۇ؟ مۇشەببەھۇن بىھنى ھەزپ قىلىنىدۇ. ۋە ئالامەت قىلىنىدۇ بۇ مۇشەببەھۇن بىھ بولغان ئىنسانغىچۇ، ئۇ ئىنساننىڭكى مۇشەببەھۇن بىھ بولغان ئىنساننىڭ لازىملىرىدىن بولغان بىر نەرسىنىچۇ ئالامەت قىلىنىدۇ، رەمز قىلىنىدۇ. ئۇ ئالامەت نېمىتى دېسە، ئۇ سەكەتە. ولما سكت عن موسى الغضب. بۇنداق بولغاندىن كېيىن بۇ بولىدۇ، غەدەپچۇ ئىستىئارە. پېئىل غەدەپ دېگەن مۇشۇ قەرىنىنىڭ ئۆزىدە. ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيەنىڭ قەرىنىسىدە ئىستىئارە مەكنىيە ھەم تېپىلىدۇ، دەيدۇ. ئىككىنچىسىگە كەلسەك، ئىككىنچى مىسال، وهو ورد الفرات زائره. يەتتى پۇراتقا ئۇ يولۋاسنىڭ ناھايىتى ۋارقىرىغان، قورقۇنچلۇق ئاۋازى. زائىر پەقەت يولۋاسنىڭ ئاۋازى. دۇرۇس، شۇنىڭغا ئوخشىغان بۇ زائىرنى بىر ھايۋانغا ئوخشىتىش دۇرۇس. ورد الفرات زائره دەپ ئوخشىتىلغان، شۇنىڭغا ئوخشىغان بۇ زائىرنى ھايۋانغا ئوخشىتىلغاي. ئۇ دۇرۇس. ئانىڭدىن كېيىن بۇ ھايۋاننى ھەزپ قىلىنغاي. بۇنىڭغىچۇ ئۇنىڭ لازىملىرىدىن بولغان بىر نەرسىنى زىكىر قىلىنغاي. نېمە قىلىنغاي؟ ئالامەت قويۇلغاي، ئىشارەت قىلىنغاي. ئۇ ئىسىم ۋارەدەدىن ئىبارەت دەيدۇ. ۋارەدە، يەنى يەتتى. بۇ زائىر بۇ يەردە، دېمەك، ورد الفرات زائره دېگەندە، ۋارەدە بۇ ۋاسالەگە تەشبىھ قىلىنغان. دېمەك، ۋارەدە مۇشۇ نېمىنى؟ ۋاسالەنى ۋارەدەگە تەشبىھ قىلىنغان. ۋاسالە مۇشەببەھ بولغان. ۋارەدە مۇشەببەھۇن بىھ. ئىستىئارە تەسرىھىيە بولغان. پېئىل بولغاچقا، ئىستىئارە تەسرىھىيە تەبىئىيە بولغان. خۇلاسە، بۇ گەپ پۈتتى. ئەمدى بۇ يەردە مۇشۇ زائىرۇھ دېگەن قەرىنىنىڭ ئۆزىدە، قانداق يۇقىرىدا ئەل-غەدەب بولغاننىڭ ئۆزى ئىستىئارە مەكنىيە بولغاندەك، تېپىلغاندەك، بۇ يەردە زائىرۇھ دېگەن بۇ قەرىنىنىڭ ئۆزىدىن ئىستىئارە مەكنىيە ھەم تېپىلىدۇ دەيدۇ. بولىدۇ، بۇ زائىرۇدا ئىستىئارە مەكنىيە ھەم بولغان بولىدۇ. دېمەك، زائىر مۇشەببەھ. بۇ بىر ھايۋان مۇپتەرىس. ئۇنىڭدىن بىر قورقۇنچلۇق ياكى ھايۋاننىڭ بىرسى مۇشەببەھۇن بىھ. بۇ مۇشەببەھۇن بىھنىڭ لازىم مەنىسى نېمە؟ ۋارەدە. ئۇنىڭ سۇنىڭ بويىغا كېلىشى، مەسىلەن، ياكى ئاۋازىنىڭ كېلىشى دېگەندەك. ئۇ ۋارەدە. بۇ يەردە مۇشەببەھۇن بىھ بولغان، مەھزۇپ بولغان ھايۋاننىڭ لازىمىسى زائىر مۇشەببەھ. بۇنى بىر ھايۋانغا ئوخشاتقان بولساق، بۇ ھايۋان مۇشەببەھۇن بىھ. بۇنىڭ لازىمىسى نېمە؟ ۋارەدە. دېمەك، بۇ ئىستىئارە مەكنىيە چىقتى دېمەكچىدە. مۇشەببەھ مەزكۇر، مۇشەببەھۇن بىھ مەھزۇپ. بۇ مۇشەببەھۇن بىھنىڭ، مەھزۇپ بولغان مۇشەببەھۇن بىھنىڭ لازىمى زىكىر قىلىنغان بولسا، لازىم زىكىر قىلىنسا، ئىستىئارە مەكنىيە ئوخشايدۇ. بۇ يەردە بۇ لازىمىسى نېمە؟ ۋارەدە. دېمەك، بۇ ئىستىئارە مەكنىيە بولدى دەيدۇ. ھېلى ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىي بولغان نەرسە ئەمدىلىكتىچۇ، يەنە بىر قائىدىنى، يەنە شۇنداقلا يەنە بىر قاتا نەزەر قىلساق، مۇشۇ بىر مىسالنىڭ ئۆزىدە ھەم ئىستىئارە مەكنىيە ھەم چىقىدۇ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق ئىستىئارە تەبىئىيە دېگەنلىكنىڭ ئۆزى، ھەر قانداق ئىستىئارە تەسرىھىيە، تەبىئىيە دېگەنلىكنىڭ ئۆزى دۇرۇس شۇنىڭكى بولغاي ئۇنىڭ قەرىنىسىدىلا. ھە، شۇ نېمىدە غىدابنىڭ ئۆزى، زەئىرنىڭ ئۆزى، قەرىنە شۇ دېمەن. ئاش قەرىنىنىڭ ئۆزى ئىستىئارە مەكنىيە بىلەن بولۇش دۇرۇس. ئەمما بىر دىققەت قىلىشقا تېگىشلىك شۇكى، غەيرە ئەننەھۇ لا يەجۇزۇ لەكە. لېكىن دۇرۇس بولماي سىز ئۈچۈن بۇ ئىجرائۇل ئىستىئارەتى ئىللا فى ۋاھىدەتىن مىنھۇما. ئۇ ئىككىسىنىڭ بىرسىدە پەقەتلا بۇ ئىستىئارىنى ئىجرا قىلىش دۇرۇس. بۇنى ھەم مەسىلەن ئىستىئارە تەسرىھىيە تەبىئىيە، ھەم ئىستىئارە مەكنىيە دېيەلمەيسىز دەيدۇ. ولما سكت عن موسى الغضب دېگىنىڭىزدە يا ئىستىئارە تەسرىھىيە تەبىئىي دەيسىز. بىر قاتا بىر، ئۇنىڭدىكى نېمىنىچۇ، بىر ئىجرا قىلغان بولسا، بۇنى بىر ئىستىئارىنى ئىجرا قىلماقچى بولغان بولساق، يا بۇ بىر قاتا ئىستىئارە تەسرىھىيە تەبىئىي دەيمىز. ياكى بۇنى ئىستىئارە تەسرىھىيە، ئىستىئارە مەكنىيە دەيمىز، تەسرىھىيە دېگىلى بولمايدۇ. ئىستىئارە مەكنىيە دەيمىز، ئىستىئارە تەسرىھىيە تەبىئىي دېگىلى بولمايدۇ. ئىككىسىنى بىر ئاندا دېگىلى بولمايدۇ. يا ئۇ بولىدۇ، ئىستىئارە تەسرىھىيە تەبىئىي بولىدۇ، بىر قاراشلار. يەنە بىر قاراشلارچۇ، ئىستىئارە مەكنىيە بولىدۇ. ئىككىلىسىنى بىر ئاندا دېگىلى بولمايدۇ. لېكىن دۇرۇس بولماي سىز ئۈچۈن ئىستىئارىنى ئىجرا قىلىش، لېكىن ئۇ ئىككىسىنىڭ بىرسىدە يا تەسرىھىيە تەبىئىيە ياكى ئىستىئارە مەكنىيە بولىدۇ. ئەمەس، ئۇ ئىككىسىنىڭ لا فى كلتيهما معا. ئىككىسىنىڭ بىر ئاندا، بىر ۋاقىتتا ئەمەس. ئۇنداق دېيىش دۇرۇس ئەمەس. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە توختاپ قالىمىز. وآخر دعوانا الحمد لله رب العالمين.